السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا هذا الفيديو. اليوم راح نشارك معكم وصفة الجينواز ناجحة 100%، تجي مثل القطن بمقادير مضبوطة. تقدروا تحضروها لأعياد الميلاد. وراح نشارك معكم تانيك فكرة لتزيين طورطة عيد الميلاد للبنوتات. بقوا معايا لتتعرفوا على تفاصيل ومقادير الوصفة. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous une recette de génoise réussie à 100% avec des ingrédients précis. Restez avec moi pour connaître les ingrédients. وعلى بركة الله نحتاج 5 حبيبات من البيض، لازم يكونوا بدرجة حرارة المطبخ، 200 غرام من السكر، 200 غرام من الدقيق الأبيض أو الفارينة، مغرف صغيرة من الخميرة الكيميائية ما يعادل كيس، ومغرف صغيرة من الملح. Donc là on va passer aux ingrédients. J'ai ici 5 œufs, il faut qu'ils soient à température ambiante. Pour le sucre j'aurai besoin de 200 g de sucre. بالنسبة ل 200 غرام من السكر هنايا درت لكم بالمغرف هو ما يعادل 15 مغرف كبيرة من السكر. Donc pour 200 g de sucre c'est l'équivalent de 15 cuillères à soupe. راح نضيف كيس من السكر الفانيليا. J'ai ajouté un paquet de sucre vanillé ou vous pouvez la remplacer avec de la vanille. تقدروا تعوضوه بالفانيليا العادية. هنايا راح نضرب البيض حتى يتضاعف لي الخليط ويولي أبيض. Donc là je vais battre mes œufs avec le sucre jusqu'à ce qu'il blanchit. Quand vous allez voir, il va doubler de volume. N'oubliez aussi de préciser, j'ai ajouté une petite pincée de sel. هنا كيما شفتوا الخليط تاعي راهو ضاعف الحجم تاعو ولا ابيض. دوكا راح نحيه ونضيف الفارينه اللي راح نغربلها. بالنسبه ل 200 غرام من الفارينه راح تدي لي 11 مغرف كبيره. Donc là, je vais ajouter 200 g de farine tamisée. Pour 250 g de farine, c'est l'équivalent de 11 cuillères bien bombées. Et je vais également ajouter une petite cuillère à café de poudre à pâte ou de levure chimique, c'est l'équivalent de 8 g. ضفت الخميرة مع الفارينة. دوكا راح نغربلهم فيما بعد. Je vais les tamiser ensemble. هنايا بالنسبة دوكا هنايا لازم نخلطوها من الأسفل إلى الأعلى باش ما نكسروش هذاك البيض وتجينا لاجينواز تاعنا طالعة كيما راكم تشوفوا. يعني راح نستمروا بهذه الطريقة من الأسفل إلى الأعلى حتى تمتزج لي هذيك الفارينة مع البيض. Donc quand vous avez vu, à l'aide de ma spatule, j'ai mélangé délicatement ma farine de bas vers le haut pour ne pas casser les œufs. بالنسبة للمول تاعي القطر تاعو 25 سنتيم وللفرن شعلته مسبقا على 180 درجة سلسيوس ولا 350 فرنهايت. دوكا راح نفرغ الخليط تاعي. Donc pour mon four, je l'ai déjà préchauffé à 180 degrés Celsius ou 350 degrés Fahrenheit. Et concernant le diamètre de mon moule, il est à 23 cm de diamètre. Là, j'ai versé mon mélange sur un moule. Quand vous avez vu, je l'ai cheminé avec du papier cuisson. Maintenant, je vais tapoter légèrement mon moule quand vous voyez. Et là, je vais le mettre au four. هنا كيما شفتوا فرشت ورق المطبخ من التحت باش ما تتلصقليش. دوكا يعني بديت نخبط فيه غير بشويه باش يعني يجي لي يعني لا سيرفاس تجيني متساويه. دخلته للفرن وطيبته على 180 درجه كما قلت لكم. هنايا بعد ما طاب لا جينواز تاعي لازم تخلوها تبرد، يعني تخلوها تبرد تماما باش تنحيوها من المول تاعكم.
Donc après la cuisson de ma ginoise, ça m'a pris 30 minutes de cuisson. بالنسبة للوقت تاع الطياب خدات لي 25 30 دقيقة من الطياب. كما راكم تشوفوا تجي اسفنجية وخفيفة بزاف. هنايا انا راح نستعملها لعيد الميلاد، لذلك راح وبالنسبة للتام تاع هذا العيد الميلاد راح نديرو التام تاع الفراشة. دونك اول حاجه راح نديرها راح نقطع لا جينواز تاعي الى نصفين. Donc là, j'ai réalisé cette génoise pour un anniversaire thème papillon. Donc comme vous voyez, j'ai divisé en premier ma génoise en deux parties. Et là, je suis en train de découper des mini triangles. Comme vous voyez sur la vidéo, هنا راح نقطع هكذايا مثلثات صغيرة. دوكا راح نغلفهم بالفيلم الغذائي وراح ندخلهم للثلاجة. لازم تخلوها ترتاح وتبرد باش كي تقطعوها في الوسط ما راحش يعني ما راحش تتفرتت كيما نقولوا. هنايا بالنسبة للكريمة اللي راح نزين بها، عندي هنايا الكريمة الطازجة اللي لازم تكون 35% من المادة الدسمة باش تطلع لكم. عندي هنايا 4 مغارف السكر، والسكر يبقى على حسب الذوق، مغرف صغيرة من الفانيليا. وعندي هنايا الجبن الكريمي، تقدروا ديروا اي نوع من جبن كريمي متوفر عندكم، ديروا مثلثات او مربعات الجبن، ولا تقدروا تستغنيوا عن الكريمه وتعوضوها بالكريمه الشونتيي. هنايا دربت اول حاجه الكريمه مع السكر والفانيليا. بعد ما طلعت لي دوكا راح نضيف عليها الجبن. Donc, concernant ma génoise, je l'ai filmé avec du papier film et je l'ai laissé refroidir au réfrigérateur. Pour la crème, j'ai mis 437 ml de crème liquide. Il faut que ça soit 35% de matière grasse. J'ai ajouté 4 cuillères à soupe de sucre, une petite cuillère à soupe de vanille. J'ai bien fouetté le tout à l'aide de mon fouet. Ensuite, j'ai ajouté du fromage. Donc du fromage, vous pouvez mettre n'importe quelle sorte de fromage à tartiner. donc هنايا حضرت تانيك السيرو. بالنسبة للسيرو عادي درت كاس من الماء زائد 2 كيسان من السكر. كاس من السكر مع 2 كيسان من الماء ومغرف صغيرة من الفانيليا. Donc j'ai préparé un sirop. Pour le sirop, j'ai mis un verre de sucre, 2 verres d'eau et une petite cuillère à café de vanille. تخليوها تغلي، كي تبدا تغلي تحسبوا لها 15 دقيقة ومن بعد حتطفيو عليها. دوكا هنايا قطعت لا جينواز تاعي الى نصفين كيما راكم تشوفوا ورايحه نشربها بلو سيرو تاعي. Donc là, je suis en train d'imbiber mon cake avec mon sirop. Donc le sirop, il faut qu'il soit froid. بالنسبة للسيرو لازم يكون طبيعة الحال بارد باش تسقيو به الكيكة. هنايا كخطوة أولى رايحة ندير شوية من الكريمة من الجوانب باش نلصق هاد القطعتين. Comme première étape, j'ai mis un peu de crème sur les deux extrémités afin de coller les deux morceaux. درت الكريمه راح نحاول نمشيها على كاع الكيكات تاعي ومن بعد راح نعاود نغطيها بلو دوزيام مورسو ونعاود نشربها بلو سيرو. هنا تقدروا ديروا في هذه الخطوه تضيفوا فواكه، تضيفوا يعني باغ اكزومبل الفراوله ولا الموز، يعني تقدروا تغيروا كيما تحبوا فيها. ودونك ومن بعد راح نعاودوا نتلاقاو فيما بعد. Après avoir imbibé mon cake, je l'ai recouvert avec de la crème. Ensuite, je l'ai refermé avec la deuxième partie du cake. Et là, je suis en train d'imbiber avec le sirop. Vous pouvez également ajouter des fruits comme des fraises ou des bananes. في هذه المرحلة راح نضيف الملون الغذائي الأحمر باش نتحصل على اللون الوردي. راح نحاول نخلط جيدا باش يمتزج لي هذاك الملون ونتحصل على اللون اللي حابه نوصل له.
Dans cette étape-là, j'ai ajouté du colorant rouge alimentaire afin d'avoir une couleur rose. Je vais bien la fouetter avec mon fouet. بعد ما تحصلت على اللون اللي حابة نوصله دوكا رايحة نحاول نغطي الكيكة تاعي من جميع الجوانب. Là, après avoir atteint la couleur désirée, je vais bien couvrir mon cake avec ma crème. Donc, je vais essayer de bien couvrir dans tous les sens. Alors, هنايا بالنسبة للتزيين راح ندير النص بهذيك الحلوة اللي تجي ملونة والنصف الآخر نديرو بالكيوي ولا فيرميسيل تاع الشوكولا. فوالا دونك يعني كل واحد يزين بالمتوفر عنده. انا غير راح نعطي لكم غير الفكره وانتم تقدروا تغيروا فيها بطبيعه الحال. Pour la décoration, j'ai décidé de décorer la moitié avec des Smarties et l'autre moitié avec du kiwi et du chocolat en vermicelle. Et vous pouvez bien sûr remplacer ou modifier ce que vous voulez. Moi, je vous ai juste donné l'idée. هاي الكيكة تاعي بعد ما كملتها من التزيين. نتمنى ان الوصفة نالت اعجابكم ورايحين تجربوها وتنجحوا فيها ونقول لكم الى الملتقى ان شاء الله مع وصفات جديدة. سلام. Et voilà, mon gâteau est prêt après la décoration. J'espère qu'il vous a plu. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes. Salam.